مرگ، مرگ مستاگ انت۔ مرگ مستاگ انت وژدلیں مرگے۔ مرگ مستاگ انت وژدلیں مرگے، بے وسیں زند، زند بے واک انت۔ چون دروہیت، چون دروہیت گم جگر بریں، چون دروہیت گم جگر بریں، زند آئی ءِ آ زند ءِ اولاک انت۔ بلوچی زبان ءِ نامداریں ازمکار، اولی بلوچی تامر ہمل ءُ ماہگنج ءِ سوجکار ءُ ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءِ مستریں برات انور اقبال بلوچ ءِ بروچی سیمی سال روچے۔ انور اقبال بلوچ ءَ بازیں تامر ءُ کسمانکاں کار کتہ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ محکمہ جان سلامتی ءَ ہنگامی طبی ہزمتانی گہتری ءِ بابت ءَ جائزہ ءِ دیوان بیتگ۔ سیکرٹری جان سلامتی ءُ اسپیشل سیکرٹری جان سلامتی بلوچستان ءَ دیوان ءَ بریفنگ داتگ۔ سروزیر بلوچستان ءَ صوبائی دارالحکومت کوئٹہ ءِ گوریچانی ءُ زرباری ءِ نیمگ ءَ دو جدید اسٹیٹ آف the art trauma centre جوڑ کنگ ءِ پرمان داتگ۔ سروزیر میر سرفراز بگٹی ءِ گوشگ انت کہ محکمہ مواصلات ءُ تعمیرات ءُ محکمہ جان سلامتی ءِ واکدار مناسب جاہ ءِ نشاندہی بکناں، دوئیں نوکیں ٹراما سینٹرز ءِ منصوبہ زوت قابل عمل جوڑ کنگ بہ بیت۔ حکومت ءَ آیوکیں 15 روچانی واستہ پیٹرولیم مصنوعات ءِ نہاداں گیشی کتگ۔ پیٹرول ءِ نوکیں نہاد 7 کلدار 45 پیسہ یک لیٹر ءَ گیش کنگ بیتگ، چوشکہ نوکیں نہاد 265 کلدار 61 پیسہ مقرر کنگ بیتگ۔ ڈیزل ءِ نہاد 9 کلدار 56 پیسہ فی لیٹر گیشی ءَ ہوار 277 کلدار 45 پیسہ یک لیٹر مقرر کنگ بیتگ۔ قومی اقتصادی کونسل بلوچستان ءِ واستہ بنجاہی پی ایس ڈی پی ءَ 11 ارب کلدار ایر کتگ۔ بنجاہی نیمگ ءَ چہ 11 ارب کلدار بلوچستان ءَ ہور ءُ ہار ءَ چہ اثرمندیں دمگانی بحالی ءُ نوکاری ءِ واستہ کارمرز باں۔ بنشون ءِ ردا قومی اقتصادی کونسل ءَ بلوچستان ءَ ہور ءُ ہار ءَ چہ اثرمندیں دمگانی بحالی ءُ نوکاری ءِ واستہ بنجاہی پی ایس ڈی پی 2024 ءُ 25 ءَ ہم بلوچستان ءَ نوکاری منصوبہانی واستہ 11.2 ارب کلدار ایر کنگ بوتگ۔ بلوچستان ءِ ضلع کیچ ءِ جتائیں دمگاں چہ گار ءُ بیگواہیں مردمانی کہول ءِ مردمانی جار ءَ پد تربت شہر ءَ سرجم ءَ دربندیں ہڑتالے۔ بیپاری مالیاتی مرکز بنداں، ٹریفک ءِ روانی ہم کمیں۔ چشکہ ترندیں گرم ءَ گار ءُ بیگواہیں مردمانی کہول ءَ گوستگیں 15 روچ ءَ چہ ڈپٹی کمشنر کیچ ءِ کارگس ءِ دیما نندانک برجاہیں۔ یک زالبولے ءِ طبیعت ہم ناساز گوشگ بوگ ءَ انت۔ جیکب آباد ءَ عید ءِ روچ ءَ گار ءُ بیگواہ بوتگیں دو چکانی آوار جنگ ءِ تصدیق بیتگ۔ ڈونگاں یک کوشے منتگ ءُ دومی ءِ بازیابی ءِ واستہ 1 کروڑ کلدار ءِ تاوان ءِ لوٹ کتگ۔ زانگ بہ بیت چک عید ءِ روچ ءَ چہ ٹھل ءَ وتی لوگ ءَ روگ ءَ بیتگاں۔ بولان ءَ گیس پائپ لائن تراکناکیں مواد ءَ گوں تراکینگ بیتگ۔ بلوچستان ءِ دمگ بولان مچ کوہ باش ءَ ناشناسیں مردماں 24 انچ کتر ءِ گیس پائپ لائن تراکناکیں مواد ءَ گوں تباہ کتگ ءُ جستگ۔ ویل ءَ پد فورسز ءِ مزنیں کچے ویل ءِ جاہ ءَ سر بیتگ ءُ پٹ ءُ پول بنا کتگ۔ لاہور ہائی کورٹ ءَ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ سینیٹ ءِ نشست ءَ چہ نااہل قرار دیگ ءِ درخواست ءِ سرا کیس گوش دارگ 4 جولائی داں معطل داشتگ۔ لاہور ہائی کورٹ ءِ داروکی چیف جسٹس شجاعت علی خان ءَ اے کیس گوش داشتگ۔ 28 جون ءَ بنجاہی وزیر محسن نقوی ءَ سینیٹ ءِ نشست ءَ چہ نااہل قرار دیگ ءِ واستہ لاہور ہائی کورٹ ءَ شہری مشکور حسین ایڈووکیٹ ندیم سرور ءِ وسیلہ ءَ درخواست جم کتگ۔ کراچی ءَ ترندیں گرم ءَ ابید جاڑ جتگی ءُ بیجاری لوڈ شیڈنگ ءِ رد برجاہ اِنت۔ شہر ءِ جتائیں دمگاں سرجمیں شپ ءَ لین ءِ بندش معمول جوڑ بوتگ۔ سندھ سرکار ءِ ہدایت ءَ ابید کے الیکٹرک ءَ شپ ءَ لین ءِ بند کنگ ءِ رد برجاہ اِنت۔ شہر ءِ اولڈ سٹی ایریا، گارڈن ویسٹ، اللہ والا ٹاؤن، کورنگی، نشتر روڈ، جہانگیر روڈ، لیاقت آباد، ملیر ءُ ایدگہ دمگاں شپ ءِ ساعت ءَ 2 ءَ لین بند کنگ ءِ رد معمول جوڑ بوتگ۔ چوشکہ روچ ءَ 10 کلاک ءِ لوڈ شیڈنگ کنگ بوھگ ءَ اِنت۔ اقتصادی رابطہ کمیٹی، ای سی سی، ءَ لوگی صارفین ءِ واستہ گیس ءِ نہاداں برقرار ایر کنگ ءِ منظوری داتگ۔ بنشون ءِ ردا بنجاہی ہزانگ ءِ وزیر ءِ سروکی ءَ اقتصادی رابطہ کمیٹی ءِ دیوان ءَ قدرتی گیس ءِ بہا کنگ ءِ نہادانی تعین ءِ مجوزہ سمری منظور کتگ۔ بنشون ءِ ردا کیپٹو پاور ءَ ابید ایدگہ صنعتانی واستہ ہم گیس ءِ نہاد برقرار ایر کنگ ءِ فیصلہ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ نوکیں مالی سال ءِ اولی روچ ءَ مثبت رجحان گندگ بوتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءِ 100 انڈیکس 608 پوائنٹس ءِ گیشی ءَ چہ 79053 پوائنٹس ءِ سرا اتکگ۔ انڈیکس بیپاری نیام ءَ 79190 ءِ برزیں سطح ءَ سر بیتگ۔ گوستگیں بیپاری گڈی ہفتگ ءَ انڈیکس 78444 پوائنٹس ءِ سرا بند بیتگ۔ کراچی ءَ ترندیں گرم ءَ پد زری گوات کشگ بندات بیتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ 18 کلومیٹر فی کلاک ءِ رفتار ءَ چہ زری گوات کشگ ءَ اِنت۔ گوات ءِ تہا نمی ءِ تناسب 70 درسد اِنت۔ محکمہ موسمیات ءِ گوشگ اِنت کہ کراچی ءَ آیوکیں 24 کلاکانی نیام ءَ موسم گرم ءُ نیامی بیت۔ اے نیام ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 35 ءَ بگر 37 ڈگری سینٹی گریڈ داں بیگ ءِ گمان اِنت۔ چیف میٹرولوجسٹ ءِ ردا کراچی ءَ سہب ءُ شپ ءَ شنزگ بیگ ءِ گمان اِنت۔ چوشکہ 8 جولائی ءَ پد کراچی ءَ ہورگواری ءِ پیش گوشی ہم کنگ بوتگ۔